स्पेशल इकोनॉमिक जोन के कानून के दशम फदाफा बोर्ड इकलो आलेफणी कानून सासिया खिलाफ कम बाय कानूनी वकीलुना बाय सियासी बेफड़ों विदावज एफआरआई तक में गुत्ता विदावी रईस जमहूरी अब्दुल्ला यामीन अब्दुल कय्यूम स्पेशल इकोनॉमिक जोन के कानून के दशम फदाफा बोर्ड फस वजीरुम अयन कुरे मगुलगी نوسفری احمد رضوان عبداللہ ہودمٹکا دولت کے ادارہ تکوں ایکشی گما مسکتے نکراکما نوسفر کم منیمم کم وکالت کرا بین الاقوامی جمعیہ رپورٹرز وداؤٹ بارڈرز مونفی دہاس نو نہر عمل کرن فشی ایک گم دتر فترو کے قانون کے دشن فرتم فہر وہیکل تک نتا دافی فلہنا مالے سٹی کونسل ادی ٹرانسپورٹ اتھارٹی گولگین نوسفرن کے حاضر گا میہ نتا لافنی 30 ہا ساکلا اے پک اپ ادی تین کارو میکواٹاگا فتروکم سیناتن دولت لیبین آمدنی دشتانکم دولت کے ٹیکسی دارا مولڈس انلینڈ ریوینیو اتھارٹی میرا ان لفا کوفی میرا ان عام کوفوا دیون کواٹاگا رپورٹ گ بونفنی میہر گ تیمون کواٹاگا آمدنی گوتگا 3 بلین روپیا لیبین کم لفا کورے کم بگرام فراگن دبئی دتر کرم دی ماتیندا بوٹن ایران امبرا فون والافی ایران گ ویگ سرحدن دتر کوفنی فلائی دبئی گ ماتیندا بوٹ می ماتیندا بوٹ دتر کرم دی ساتے کے ورگینا امریکا می ہنگو واگین Thank you.